الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله، يا محمد يا محمد، يا علي يا علي، يا علي يا علي، يا حسن يا حسين ابن علي، يا خيام آل محمد، يا خيام آل محمد، أدركني، أدركني، أدركني في سبيل الله. اللهم صلوات پڑھو بآواز بلند۔ تھکی صلوات نہیں، صلوات ٻہوں وݙی عبادت ہے، بآواز بلند صلوات۔ دعا ہے تہاݙی اے ݙیہاڑے دی نوکری اتھ نہیں، پورے پاکستان وچ نہیں، پوری دنیا وچ۔ میں تمام واسطے دعا منگدا رہندا، اے نہیں کہ بھئی اتھوں والے نہیں، ہر بندے دا حصہ ہے۔ بلکہ میں بھائی کوں ݙسیندا پیاں ہمی، تصور بھائی، بھائی عمران، میں آندا رہندا او جلال پور بھٹیاں چوں، تے لوگ بڑے یعنی کہ شعور اچ آ ڳئے ہن، ہر جگہ تے قدم قدم تے سبیلاں شیعہ سنی رل کے لئی کھڑے ہن۔ میں ہک مجلس وچ تہاکوں ݙسا ہئی، تہاکوں یاد ہے پہلی مجلس وچ چاچا، کہ جیڑھا حسین دے عزادار کوں پاݨی پلاوے، حسین دی ماں اوکوں خالی نہیں ولیندی۔ حیدری۔ او جیڑھے ساݙے سنی بھرا، اہل سنت بھرا، شیعہ سنی، تھوڑا نال نہیں ویسی آندے یار، مجمع وت آندا پئے، وت ہک ہی فٹ ڳیا، ݙو مجلساں تاں رہ ڳئین ساریاں۔ ویسے باجماعت پڑھو تاں پہلی صف والے کوں نماز دا ثواب زیادہ ہے۔ تساں میݙے چا نگاہ، تساں میݙے سامݨے ہو۔ اڄ تاں مصائب وی میں تہاݙے حصے دا پڑھنا ہے، جواناں دے حصے دا۔ سارے آ ونڄو، ہک ہی فٹ ڳیا ونڄو۔ تساں تھوڑے تھوڑے نال تھی آؤ۔ بڑی مہربانی۔ جتنے بیمار ہن، بیمار کربلا دا صدقہ۔ کی ناں ݙساوے ڈاکٹر؟ ڈاکٹر اشفاق حسین، حاجی ناصر عباس نوتک، سردار سکندر احمد خان بہل اور فخر عباس ذاکر، ذاکر عارف حسین عنایتی، یا ہور کوئی بیمار ہے؟ بیمار جی؟ سارے موالی مل کے دعا منگو، میرا مالک اڄ ست دا صدقہ تمام کوں مکمل صحت یاب۔ تہاݙے واسطے وݙی دعا ہے، ماں حسین دی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ میرے بھائی دا بیٹا ساݙی بھتریجا تھیا، اڄ دے ݙینہہ دا صدقہ ماں حسین دی مکمل صحت یاب کرے۔ بے اولاد جتنے ہن مالک جھولی آباد کرے۔ بھائی تنویر عباس کوں میرا مالک حیاتی والا ٻچڑا عطا کرے۔ توں ملنگ، مولا تیکوں صحت ݙے۔ تساں جے توں ٻیٹھے یا اے ٻیٹھے، میکوں تاں جیندے توں ڈھیر بھاندے ہو۔ سچے، ستھرے۔ ہاں۔ تے میں وزیر اعظم دا پتر ہووے، کوڑا ہووے، میں اوندے تے لعنت کرینداں۔ ہاں۔ سچاں دا ذکر ہے، ایں ذکر اچ پاور ہے۔ ہر بندے دے نصیب اچ نہیں کہ مظلوم دی پھوڑی وچھاوے، ہر بندے دے مقدر اچ نہیں کہ مظلوم دی پھوڑی تے آوے۔ چپ ٻیٹھے ہیں، پھوڑی دا وارث حسین ہے تے قبر دا وسیلہ حسین ہے۔ مل کے، مل کے، مل کے حیدری۔ پورا حیدری۔ میں ہک دا ناں نہ چاواں، جو میں سارے دا خاندان پورا، پورے علاقے نال، شیعہ سنی نال، بزرگاں نال، پورے خاندان نال، مالک انہاں کوں آباد تے شاد رکھے۔ تہاݙے واسطے وݙی دعا ہے ماں حسین دی، اے عزاداری تہاݙی نسلاں قیامت تک جاری رہسی۔ وݙی دعا ہے تساں عزاداراں واسطے، ماں حسین دی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ اتھاں سکیورٹی ساݙے ٻچے یا ماتمی آئے ودن، ماتم وچ ڳئے کرو، ماتم جلوس وچ ضرور ڳئے کرو۔ ساݙے مذہب تاں ساݙا اسلام ہے، ساݙے فقہ چ ساݙا ماتم، ساݙا جلوس، سݨدے پئے ہو نا؟ اے مرکز عزاداری ہے۔ ایویں نہیں بھائی جان؟ مرکز۔ میں اوندی شہادت پڑھدا ہاں، ہک اعلان کرݨا ہئی، 13 محرم، 13 محرم مسلم کوٹ، بھئی ثقلین شاہ دی زندگی، قبلہ ثقلین شاہ ساݙا بھئی ڈی ایس پی، تساں ڄاݨدے ہوسو بلکہ ایویں نا، 72 تابوت ہے، سارے ویسو، اتھاں 72 بے کفن دا جنازہ برآمد تھی ڳیا۔ تے کافی ذاکر ہوسن۔ اوندی شہادت پیا پڑھداں چاچا، جیندے سہارے تے علی دی دھی مدینہ چ۔ واہ واہ، واہ واہ۔ تہاݙے ٻچے ہی ڄاݨدے۔ جی چاچا، زندگی ہو۔ چاچا ٻڈھڑا تے سوہݨی ہائے کیتی۔ نوکر۔ کہ جو ٹائم تھوڑا ہے، وقت تھوڑا رہ ڳئے، ݙکھ زیادہ رہ ڳئے۔ میکوں اڄ 7 محرم دی قسم، بھائی تصور توں گھن کے مولا ایکوں صحت ݙیوے۔ سارے آمین آکھو، میݙے گھر تکلیف ہے، بیمار کربلا دا صدقہ مالک صحت ݙیوے۔ چاچا تیݙی چٹی ݙاڑھی دی قسم، علم دی قسم، میکوں اڄ دے ݙینہہ دی قسم، میں نہ فخر دی جا ہے، نہ میݙے پیو کیتی، نہ ݙاݙے۔ میں کوئی مضمون مکمل نہ پڑھ سڳا ٹائم دی وجہ توں۔ اڄ میں کوشش کیتی، اڄ ہی مکمل نہیں تھی سڳدا۔ ایں ہکے تے ݙکھ نہیں مکدے۔ جݙاں تیݙی سیݨ مدینہ چھوڑے نا، ہر پردہ دار آہدے گھبراؤ نہیں، میݙا غازی نال ہے۔ واہ واہ۔ پچھلے عزادار نوکراں چاچا۔ محرم مک ڳئے، لالا ساؤنڈ والا تیکوں، ساؤنڈ والا تیکوں دعا۔ اے جیڑھا میݙا بھتریجا ٻیٹھے، اے میݙا سکے یعنی کہ بھرا حسنین دا۔ جی بابا۔ ہائے۔ مولا ایکوں رنگ لاوے۔ اس کیمرے والے کوں نیٹ چلیندے، دنیا ݙیہدی، لوک میکوں اٹلی چوں فون کریندے پن، اٹلی چوں، جرمنی چوں فون ہے، عزادار آہدن یار ٻچہ ٹھیک ہے۔ ہک ݙینہہ وار مجلس بند تھئی، انہاں دوبارہ فون کیتے، کیوں تھئی ہے؟ میں آکھیا بجلی دی وجہ توں تھی ڳئی ہوسی۔ تائیں آکھے نا، پرداں دا ضامن۔ جݙاں میں چار علی پڑھے ہن، تے حسین فرمایا، عالیہ بھیݨ، توں کیندی ضامن ہے؟ راتی گھر تک رونی لاتے، توجہ کر، زندگی ہووی چاچا ٻڈھڑا۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، میں اوندی ضامن ہاں جیندے پہرے تے نیندر آندی ہے۔ جیندے پہرے تے چھوٹے چھوٹے ٻال۔ زندگی ہووے تساں جواناں دی۔ غازی نال نہ ہووے۔ میں اوندا مصائب پیا پڑھداں جیندی ضامن تیݙی سیݨ ہئی۔ ݙاہویں دا ݙینہہ سر ݙوپہراں تے آئے۔ بھئی عمران حکم کیتا ہے، چلو میں محنت نال پڑھداں۔ ݙاہویں دا ݙینہہ اے سر، وفا دا خالق، وفا دا امام۔ تساں تاریخ سݨدے ہو اور سوہݨے لفظ سݨدے ہو، ایں واسطے میں لفظ ایسے، اگر عباس امام نہیں تو قوم شیعہ امام نہیں مننا، ٹھیک ہے نا؟ مگر جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، ہزاراں لکھاں بھئی وقاص، کروڑاں ارباں، توں مجتہد کٹھے کر، کھرباں مجتہد کٹھے کر، عباس دا ہک وال نہیں بݨدا۔ میں پڑھدا پیاں باب الحوائج، جیڑھی اوکھی دعا ہے منگ گھن۔ اڄ 7 محرم ہی، جیڑھی اوکھی دعا ہے۔ ݙاہویں دا ݙینہہ سر ݙوپہراں تے عباس اپݨے خیمے نال گزرے۔ زندگی ہووی چاچا ٻڈھڑا، ٻہوں درد وچ روندا ٻیٹھے۔ بلکہ اڄ عباس کوں رووو ایویں۔ تاریخ ہے تاریخ۔ بھئی تصور توں تاں ٻہوں مطالعہ کردے، مولا صحت ݙیوی۔ لالا میݙو ݙیکھیں، ایݙا ݙکھا لفظ پیا آہداں۔ بھئی عمران، میݙا بابا، تیݙی بابا، میݙا بابا صابر پڑھدا ہا، عباس دی شہادت توں علی دی دھی بعد ستی نہیں۔ اگر نیندر کیتیس تاں وت قبر اچ ونڄ ستی ہے۔ اوئے عباس دے نوکر ٻیٹھو، میں سمایا۔ میں نوکر چاچا۔ جی بابا، جوانی نصیب ہووے، زندگی ہووے یار جواناں دی۔ اور نیلے کپڑا رووݨ نہ وی نرو تے تے۔ جی، میں نوکر ہاں۔ کیڑھا میں ݙکھا لفظ آکھیا تیکوں پتہ ہی نہیں۔ ایݙے ماݨ ہن عباس تے علی دیاں دھیاں دے۔ ݙاہویں کوں شہادت، شام غریباں توں گھن کے سیݨ دی شہادت تک ستی نہیں چاچا، ستی ہے تاں وت قبر اچ ونڄ۔ حسین سݨو، جھولی ودھا کے دعا منگ۔ جی آکھ۔ نہیں ستی، نیندر نہیں آئی۔ ݙاہویں دا ݙینہہ۔ ہائے، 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 ہائے۔ اللہ مان۔ ہائے، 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 ہائے۔ ملنگ ہے، سادہ انسان ہے۔ آہدے سیدزادہ، علی دی دھی عالیہ سئیݨ اللہ کول ساری زندگی دعا منگدی رہی، میݙا اللہ، ایہا میݙی دعا قبول کر، جتنے تک غازی جیوے اتنے تک میں جیواں۔ جݙاں غازی ٹر ونڄے میں وی ٹر ونڄاں، ماتم کر۔ اے ذکر جو ساری ایسے سادے لوگ۔ چاچا زندگی ہو ڳئی، نوکر ہاں، دھیاں دے پردے ہو ڳئے۔ ایندی اکھاں ݙیکھ، جیویں ساوݨ دے بدل وسدے۔ چاچے دو ݙیکھ کے آہدی، چاچا، کئیں آکھئے؟ کوئی بے اولاد ٻیٹھے پن، معصومہ آکھئے۔ کݙاں آکھئے؟ ݙاہویں دے ݙینہہ آکھئے، جیڑھے ٹائم عباس اپݨے خیمے نال گزرے، اے لفظ چھوڑ ݙتے۔ اپݨے خیمے آئے، فضل دی ماء فضل کوں آہدی پئی ہے، ونڄ میدان وچ بھڄدا ونڄ۔ لفظ سݨے، کہیں کوں آکھے چھوٹے ٻچے تہاݙے حصے دے لفظ۔ تہاݙی جیڑھے اقبال ماتم ہی کریندے ٻیٹھن۔ جناب فضل دی عمر 5 سال، سئیݨ دا بابا خاتون جناب عباس دا حرم، علی دی پیاری نوں 5 سال فضل دیاں چوٹیاں چمیاں، چوٹیاں چمیاں دی فضل، جی اماں میݙا لال میدان وچ بھڄدا ونڄ، بھاویں کہیں دشمن کول گزرݨا پووی، نجف دا راہ پچھا۔ ماتم کر نا۔ اے جوان، ایندے ݙیکھو، ٻڈھڑے کوں ݙیکھو۔ اے جوان، 100 سال دا ٻڈھڑے۔ ݙیکھو جا۔ اے جوان، توں ای کریندا ٻیٹھے نا، مگر اوندی مودت ݙیکھ، او ݙوہاں ہتھاں نال۔ اے اوندے فرق، اے محبت دا فرق ہوندے۔ اوکوں محبت زیادہ ہے، تیکوں تھوڑی ہے۔ توں ایویں ہولے ہولے ہتھ ٻیٹھا مریندا، تیکوں پتہ۔ جی بابا۔ کیا آکھیس؟ سارے ٻولو۔ ول پڑھاں۔ نجف دا راہ۔ کئیں آکھئے؟ فضل دی ماء۔ ایہا ڳالھ سݨ کے جناب عباس اپݨے خیمے آئے۔ فضل اٹھئے جو میں میدان ونڄاں۔ جناب عباس فرمیندن، فضل، جی بابا، میݙا لال، اتھائیں رک ونڄ۔ ماء دا آکھا بے شک من، مگر میں تیݙی ماء نال ڳالھ کرداں۔ ودھ دی لاکھی، بے شک میدان لڳا ونڄے۔ جیڑھی ڳالھ کیتے جواناں سݨاواں، ہے اجازت؟ جناب عباس فضل دی ماء دو ݙیکھ کے فرمیندے، فضل دی ماء، اڄاں تاں میں جیندا کھڑا ہاں۔ تیکوں سمجھ آئی ہے ڳالھ دی؟ ٻولو نوکراں۔ فضل دی ماء، اڄاں میں جیندا ہاں، میݙے جیندے، میݙے جیندے نجف دے راہ پچھݨ دی تیکوں کیڑھی ضرورت ہے؟ اڳلا لفظ سݨے، ایویں سر جھکائے فضل دی ماء۔ جوانو میݙو ݙکھائے، ہݨ آئے تاں ݙکھائے۔ ایویں ہتھ ٻدھیس، ایویں سر جھکائے، سر جھکا کے آہدی، فضل دا بابا، توڑ تک عزادار توجہ کرے۔ جݙاں عباس آکھے نا میں جیندا کھڑاں، لالا تصور میݙی زندگی چ، خان صاحب، میݙے جیندے نجف دے راہ پچھݨ دی کیڑھی ضرورت؟ سارا مجمع ہائے کریسی۔ ہتھ ٻدھیس، سر جھکا کے آہدی، فضل دا بابا، پہلے توں یقین یعنی کرا، توں ہیں جیندا؟ ہائے، ہائے، ہائے۔ توں ہیں جیندا؟ ٻولو۔ فرمیندن، میں جیندا ہاں، تاں تیݙی ڳالھ سݨ کے خیمے آیا۔ آہدی، فضل دا بابا، یقین دہانی نہیں، پہلے میݙے سوال دا جواب ݙے۔ سید دے کر ایویں ہتھ ٻدھیس۔ آہدی، فضل دا بابا، میݙا پہلا تے آخری سوال، اے دریا توں ݙیکھیں نا، اے دریا، سمندر، اے کربلا آلے نہیں۔ میݙے سوال دا جواب ݙے۔ اے زمین تے جتنا پاݨی چلدا پئے، کون پئی آہدی ہے؟ علی دی نونہہ کیکوں پئی آہدی ہے؟ سرکار جی علم لڳے کھڑے۔ فضل دا بابا، میݙا پہلا تے آخری سوال۔ بے شک چپ کر کے ساہ کڈھ کے سݨ۔ لفظ قیمتی، ساہ کڈھدا، وت روندا۔ اے دریا سمندر، اے زمین تے جو کجھ ہے، میکوں جواب ݙے، اے ملکیت کیندی ہے؟ واہ، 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 زندگی ہو ڳئی۔ فضل دا بابا، اے ملکیت کیندی ہے؟ جناب عباس فرمیندن، توں وی ڄاݨدیں، میں وی ڄاݨداں، ملکیت ہے حسین دی ماں دی۔ ہݨ جیڑھا ہائے نہ کریسی، نہ میں کوں شیعہ منینداں، نہ میں کوں سنی منینداں۔ ایویں ہتھ ٻنھ کے آہدی، فضل دا بابا، میݙا سوال تاں مک ڳئے، میݙے سوال دا جواب ݙے، سسیاں کیندیاں دھیاں ہن؟ اے دریا جو چلدا پئے، واہندے دریا دی مݨ تے سسیاں۔ جی چاچا، جنہاں کوں پتہ ہے، او ٻولن میݙے نال۔ شیعہ ٻیٹھے ہو یا سنی، ٻولو یار۔ اڄ ستویں ہے، کل دیگر کوں پاݨی بند نہیں تھی ڳیا؟ حیوان پیندے پئن، انسان پیندے پئن ماتمی۔ علی زادیاں، نبی زادیاں سسیاں۔ فرمیندن، توں وی ڄاݨدیں، میں ڄاݨداں، حسین دی ماں۔ آہدی، فضل دا بابا، اگر 2 منٹ پہلے آویں ہا، اکھیں نال ݙیکھیں ہا۔ دھیاں، شریف دھیاں دے ݙو دروازے، یا پیکا، غیرت مند آہدے، غیرت مند اتھائیں چار دیواری چ۔ کݙاں بغیر تک میں ݙیہدا ریہاں، کئی میلے لوائی کھڑن، کوئی کرکٹ گراؤنڈ وچ کھڑن، پڑھدا کلمہ، کلمہ نبی دا پڑھدن۔ اے غیرت مند ڄاݨدن، شیعہ سنی آئے ٻیٹھن، سارے ڄاݨدن جو جیندا کلمہ پڑھدے ہیں، کربلا اوندا بچہ کجھ نہیں۔ ٻولو بچہ ہے، ٻولو۔ تیݙا ساݙا ہک مر ونڄے، کوئی جنازے تے نہ آوے، اساں کوں متھے نہ لیندے۔ اڄ میں ݙٹھے قبرستان ہی ساݙے بھرا ڳئے ودن پھل چا کے، قبراں لمبیندا ودا ہے۔ محشر دے میدان وچ اکبر دا نانا، حسین دا نانا، تیݙے کول پچھسی نہیں؟ جݙاں محشر دے میدان وچ سخت گرمی ہوسی، توں نبی دا ایویں دامن نپیسیں، اساں تیݙے امتی ہیں، تے نبی ہکو سوال کرے، اڄ میں تیکوں یاد آیاں، تے میݙے حسین دی، تیکوں اپݨے قبراں یاد آئے، تیکوں رشتہ داراں دیاں قبراں یاد آئے سال دے بعد، تے میݙے حسین دی لاش ترائے دیواراں گھر تے نہیں پئی رہی۔ ٻولو سارے، ہک حسین دی لاش چاچا پئی رہی ہے۔ زندگی ہو ڳئی۔ فضل دا بابا، سردار حسین دی دھی، 5 منٹ پہلے آویں اکھیں نال ݙیکھیں ہا، خالی جام چا کے، خالی جام چا کے، پہلا تے آخری سوال ایہو پچھیا، چاچی، اڄاں میݙا چاچا نہیں آیا۔ چاچی، اڄاں میݙا چاچا، ٻولو۔ آہدی اے، فضل دا بابا، میں چار دفعہ، کتنے دفعہ؟ میں تے ٻچے سمجھے، میں چار دفعہ سردار حسین دی دھی کوں خالی ولائے۔ اے کیا ٻیٹھا کریندا ہے؟ چار دفعہ سردار حسین دی دھی کوں میں خالی ولائے۔ آہدی اے، فضل دا بابا، میں اچانک ݙٹھا ہے، وت پنجویں دفعہ میݙے خیمے اچ قدم رکھیس۔ میں ٹائم ݙٹھا ہے، نماز the time نہیں۔ ہݨ گھر تک روݨی تے لفظ تے توجہ کر۔ فضل دا بابا، میں قرآن کھولے، میں پہلا سپارہ شروع کیتا ہے، حسین دی دھی دی غربت سݨ، میں ݙوجھا پڑھے، چپ کر کے کھڑی رہی ہے۔ میں عمران، تیری سیݨ آہدی اے، میں تریجھا سپارہ پڑھے، چپ کر کے کھڑی رہی ہے۔ میں چوتھا، پنجواں، چھیواں، ستواں۔ فضل دا بابا، میں مر ونڄاں ہا۔ جیڑھے ٹائم میں 11واں سپارہ پڑھݨ لڳی ہاں نا، میرے نال نہیں ٻولی، آسمان دو ݙیکھ کے آہدی، میݙا اللہ سچ آہدے، شالا غریب کوئی نہ ہووے۔ ماتم کرو، وت ماتمی آ ٻیٹھے ہو یار۔ تہاݙے مذہب وچ ماتم جائز ہے نا؟ زندگی ہووی، پتراں دی زندگی ہووی۔ سچ آہدن شالا غریب، کہیں ویلے سڄا پیر چاوے ہا، کہیں ویلے کھٻا پیر۔ ایہے ڳلاں پئیاں ہوندن۔ اتھائیں خیمے اچ کھڑا رہواں نا وقاص، گھنٹہ چاہیدے، چھڑیندا پیاں۔ ہاں، تہاݙا احساس ہے۔ ایہے ڳلاں پئیاں ہوندیاں۔ یا وت خیمہ دے دروازے تے ہکل لئی اے، چاچی! کر چا ہے، محرم تاں مک ڳئے۔ کل 8 تے 9، ݙو ݙینہاں دا مہمان ہے زینب دا وی۔ وت ہکل لئی اے، چاچی! میݙا چاچا نہیں آیا۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، رووݨ والے نہ، اے جیڑھے اڳے چپ ہو، میں تہاݙے کول پچھدا۔ کیندے کول پچھیس؟ سارے ٻولو، چاچی کول۔ چاچی کول پچھیس نا، چاچے دا، میݙا چاچا اڄاں نہیں آیا، مگر چاچا ایویں آئے جیویں چھک توں پاݨی آندا ہے۔ ݙوہیں قدماں تے رکھ کے، سردار دی دھی، نوکر حاضر۔ آہدی ہے، چاچا، میں نوکر ہاں۔ ولا ولا نہ پڑھا، اڳاں سݨ، ناراض ہی نہ تھیوے، میں تاں ݙکھ رہ نہ ونڄے۔ آہدی ہے، چاچا، سرداراں تے نوکراں آلے دعوے ختم۔ فرمیندن، میں تیݙے بابے دا نوکر ہاں، میں تہاݙے کھلاوݨ والا ہاں۔ آہدی ہے، چاچا نہیں، سرداراں تے نوکراں آلے دعوے ختم۔ پاݨی اوں ویلے وی نہ سی جݙاں اصغر مر ویسی۔ پنڈ گھن کوئی بے اولاد ٻیٹھا ہے، یا جیڑھی دعا شرعاً جائز ہے، شیعہ ٻیٹھے یا سنی۔ ہک لفظ آکھاں، مجمع تھکدا پئے، میں ودھدا وینداں۔ آہدی ہے، چاچا، میکوں مشکاں نہیں چاہیدیاں۔ اتنا پاݨی گھدی آ، میݙیاں ترائے انگلیں پس پووے۔ میں اصغر دے ہونٹاں تے لاواں، متاں میݙا بھرا اکھ کھلیندا ہووے۔ جناب عباس فرمیندن، توں کیا سمجھی کھڑی؟ میں اپݨی مرضی نال کھڑاں، تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ تیݙا بابا ساہ کڈھ ساہ۔ اے ٻئے ذاکر جیڑھے پیٹاں کوں نال ہی ودے تے ٻئے متواتر ہو تے ٹکراں مارو نا، اے او ذاکری نہیں، عقیدے والی ذاکری۔ ساہ کڈھ، ٻہوں قیمتی لفظ ہن۔ تصور بھائی، ہک لفظ وی پہاڑ توں گھٹ نہیں۔ توجہ کر۔ تیݙا بابا اجازت، بڑی مہربانی، ٻولے ہو تہاݙے احسان۔ تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ ترائے ڳلاں تیݙا بابا مظلوم کریندے۔ ہݨ ایں ڳل تے ٻول، کتنیاں؟ سارے ٻولو، کتنیاں؟ سݨاواں ترائے ڳلاں۔ پہلی ڳل کریندے، عباس توں جیندے تاں میݙی کمر مضبوط ہے۔ ݙوجھی ڳل کریندے، عباس توں جیندے تاں میݙیاں بھیݨاں دے حوصلے بلند ہن۔ آخری ڳل کریندے، عباس توں جیندے تاں کربلا دی جنگ جنگ ہے۔ عباس جݙاں توں ٹر ویسیں، وت جنگ نہ ہوسی، وت لٹ پئے ویسی۔ کوئی کمینہ میݙیاں دھیاں تے در پیا لٹیندا ہوسی۔ کوئی کمینہ میݙیاں دھیاں تے چادراں پیا لٹی۔ کر ماتم۔ میں تکھا ہی پڑھ سڳدا۔ میں آہدا تیکوں میں ذاکری سݨاواں، جیڑھی ذاکری محنت دی ہے۔ زندگی ہووی جوان۔ تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ اجازت توں گھن، ول پڑھاں۔ لالا وقاص ول پڑھاں۔ میں نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ تیݙی زندگی ہووے۔ تیݙا بابا ترائے ترائے ڳلاں کردے، رڄ کے روندے، آپ ہی روندے، میکوں رویندے۔ آہدے عباس، جئیں فوج دا جرنیل لہہ ونڄے، وت جنگ مک ویندی ہے۔ تے عباس ایویں ہتھ ٻدھ کے آہدا، اکبر دا بابا، او فوج کتھ ڳئی ہے؟ اجازت توں گھننی، اجازت، ٻولو۔ جناب عباس فرمیندے، اجازت گھننی، نوکر دا وعدہ ہے۔ توجہ، بے اولاد پن گھنے، اجازت گھننی، میکوں مشرقی دوا، جیڑھا ہݨ ہائے نہیں کردا، میکوں شیعہ نہ منیندا۔ عباس آہدے، نوکر دا وعدہ یاد رکھیں، او نوکر دا وعدہ ہی، پاݨی آسی تاں میں آساں، نہیں تاں میݙی لاش خیمے نہیں آوݨی۔ نوکر ہاں چاچا، اجازت گھننی۔ کئی ذاکر اڄ حسین کوں شام پہنچائی کھڑے ہن۔ پردہ عباس کنے بندے دا ٻچہ وڑ پتا ذاکری صابر پنجابی۔ چھڑے بند اچ قوم شیعہ کوں کملا نہ بݨا۔ ݙو بند پڑھ کے کیویں پاوݨن زیور، کیویں پاوݨن زیور تے کیویں پاوݨی رسیاں تے کیویں ٻولݨے نال شرابی دے۔ اساں اے شام تے کوفے دیاں ڳلاں نہیں کردے، انہاں دے ݙکھ مکدن۔ ایں عباس دا توں مضمون پڑھ، 5 5، 6 6 گھنٹاں دا ہے، بلکہ 5 ݙینہاں دا مضمون ہے جناب عباس دا۔ سݨ دعا کریسیں۔ فرمیندن مشرقی پوا، اجازت گھننی۔ ہک ٻیا لفظ لالا، لالا عمران، اے شیعہ ٻیٹھن یا سنی، اے میکوں دعا نہ کرن، میں ذاکری چھوڑ ݙیساں۔ میݙے بابے دی محنت تے سادہ لفظ، انہاں ساراں دی ذاکری کٹھی کر، اے لفظ وزن نہیں ہے۔ سݨاواں؟ جناب عباس فرمیندن، سردار دی دھی، جی چاچا، ہݨ تھکے نہیں۔ ہک ٻیا وعدہ ہی میݙے نال کر۔ کیڑھا وعدہ؟ وعدہ اے کر، جیڑھے ٹائم تیݙا بابا میکوں میدان توں ٹورے، تیݙا بابا میکوں ݙیکھ کے رووے نہ۔ تیݙے بابے دا رووݨا میݙے کوں برداشت، ماتم۔ تیݙا بابا نہ رووے، اڳے اکبر کوں رووݨا ہوندا ہے۔ اڳے اکبر دی ماء، اڳے اکبر دی ماء۔ ٻولو۔ اڳے اکبر، آکھو جوانا۔ جی چاچا، اڳے اکبر دی ماء۔ لکھ واری آکھو۔ تیݙا بابا میݙو ݙیکھ کے رووے نہ۔ جی بابا۔ تیݙے بابے دا رووݨا میݙے توں برداشت میں نہ کراں۔ وعدہ کر، وقاص زندگی ہووے، جتنے ہزار ماتمی ٻیٹھے ہو، لفظ کے لفظ چاچا ݙکھ ہے۔ وعدہ کر، تیݙے بابے دا رووݨا میݙے توں برداشت۔ اجازت دی گھن ݙے، مشاکی۔ اجازت نہ، ساہ کڈھو، اے میں سید دا ہتھ ٻدھی کھڑا۔ حوصلے نال اڳلا جملہ سݨ۔ بالکل چپ کر کے، اے جیڑھی چپ ہے نا، تیری توجہ دا ثبوت ہے۔ اے تہاݙی تار ملی پئی ہے۔ مشک بابا آہدی، چاچا، اجازت تاں میں گھن ݙیساں، مگر مشک، تیݙا قد بلند ہے۔ میݙا قد چھوٹا ہے۔ میݙا بابا پڑھدا ام البنین، جیڑھا بابا ہووے تاں پتر عباس دے۔ جݙاں آکھس نا تیݙا قد بلند، میݙا قد چھوٹا۔ جناب عباس فرمیندے، گھبرا نہیں، دعا منگ گھنے۔ فرمیندے، مشک توں جا، جھکݨ دے طریقے میکوں ماء ݙسے۔ او جوانو، عباس جھکے، سکینہ مشک چئی، اتنا جھکا عباس، جتوں سائیں دی دھی دے پیر ہے نا۔ عباس سر رکھا ہے، سکینہ مشک پئی بھنویندی ہئی۔ خیمہ دے دروازے تے حسین آ ڳئے۔ فرمیندن، سکینہ، اڄاں نہ پواویں۔ اڄاں نہ پوا، پہلے بابے نال فیصلہ کر۔ لو بڑا جوان، کرو ماتم عباس دا، کرو ماتم۔ اڄاں مشک نہ پواویں، پہلے بابے نال فیصلہ کر، کیا کردی پئیں؟ حوصلہ۔ اے کیا کردی پئی؟ بابا، چاچے کوں مشک، چاچے کوں مشک پئی بھنویندی آں۔ سید آہدے، میݙی دھی، بابے نال فیصلہ کر، سوچ کے ݙس، بھرا ہر کہیں کوں پیارے ہوندے۔ اتھاں ہائے ڈھیر کرݨی آ وی چپ کر ڳئے۔ بھرا حسین بھی آہدے دھی کوں، بھرا تہاݙے بھراواں دے جوڑ سلامت رہون۔ بھرا ہر کہیں کوں پیارے ہوندن۔ ہاں بابا، سید آہدے، میݙی دھی، بابے نال فیصلہ کر، سوچ کے ݙس، اصغر جیݙے یا عباس جیݙے؟ آہدی ہے، بابا بھرا پیارے ہوندن، بھاویں اصغر جیݙے ہوون، بھاویں عباس جیݙے ہوون۔ او حسین دی غربت کوں رووݨ والا، او عباس دی غربت کوں رووݨ والا، میݙو ݙیکھ سر چا۔ جݙاں آکھس نا بابا، بھرا ہر کہیں کوں پیارے ہوندن۔ حسین رو کے آہدے، میݙی دھی، وت سوچ کے ٹور، تیݙا چھیاں مہینہ دا ہے۔ میݙا 32 سال دا ہے، متاں اپݨا ہی نہ بچی۔ رو کے ݙس چا، رو کے ݙس چا۔ زندگی وچ آہدا بڑا حوصلہ کر۔ توں بزرگ ہے، مر ویسیں، ضعیف ہے، حوصلہ۔ جوانیں کوں ماتم کریندا ݙیکھو، 100 سال توں زیادہ عمر ہے، سفید ریش ہے، عباس کوں روندا ٻیٹھا ہے۔ سید آہدے، سکینہ، متاں اپݨی نہ بچی، میݙی کمر۔ عباس دا سر کتھے؟ ہݨے ݙس ڳیاں۔ عباس دا سر کتھے؟ حسین دی دھی دے قدماں چ۔ عباس بھائی جان سر چایا نہیں۔ اوئے میݙے وطن آلے آؤ، او سیالاں دی وستی آلے ہو، یا نماݨیاں چوں آئے ٻیٹھے ہو، یا شاہاݨیاں چوں، کئی بکھر چوں آئے ودن، جھولی ودا۔ عباس کوں پتہ ہا، اس ٹائم اکبر توں بعد حسین کوں کوئی شے پیاری ہے تاں ایہا دھی سکینہ۔ سکینہ کول وݙی سفارش میݙے کول کوئی نہیں۔ فرمیندن، ٻول، ٻول نا، حوصلہ۔ فرمیندن، ٻول، ایہا تاں میݙی مجبوری ہے۔ معصومہ چپ، رعب امامت وجود کوں ٻدھے۔ عباس سر چایا نہیں۔ حسین دی دھی دے قدماں چ، اتھوں رخ موڑس۔ اکبر دا بابا، جی عباس۔ آہدے مولا، مولا، کتنا عرصہ ہو ڳئے میں تیری نوکری کردا، کتنا عرصہ ہو ڳئے میں تیری غلامی چ ہاں۔ حسین رو کے آہدے، ہیں بھرا۔ کنہاں بندیاں دا خیال ٻچہ والے پاسے لڳا ڳئے۔ ہیں بھرا، سݙویندا نوکر ہے۔ آہدے نہیں مولا، میں تیݙا نوکر غلام۔ حسین رنے، حسین آہدے عباس میں امام ہاں، زمانہ ڄاݨدے۔ توں ہی علی دا پتر ہیں، میں وی علی دا پتر۔ ہتھ ٻنھ کے آہدے نہیں مولا، توں بتول دا پتر ہیں، میں تیݙی نوکراݨی دا پتر ہاں۔ آہدے مولا عرصہ ݙس۔ حسین آہدے 4 سالاں دا ہاویں، نوکر سݙاوݨ لڳے۔ آہدے مولا 30 سال اچ میں نوکر کݙاں کجھ منگے؟ ساہ کڈھو، اڳلے لفظ اس نالوں ٻہوں قیمتی۔ 30 سال اچ میں نوکر کݙاں کجھ منگے؟ میں پڑھدا پیاں نوکر۔ توجہ کرے۔ عباس آہدے مولا 30 سال اچ میں نوکر کݙاں کجھ منگے؟ حسین آہدے نہیں۔ آہدے مولا اجازت ہے، اڄ نوکر کجھ منگے۔ ہݨ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے، حسین آہدے ہݨ میکوں غریب سمجھئی۔ ایں لفظ تے ہائے کر چا۔ ہݨ میکوں اکبر دی موت دا مکا ہویا سمجھئی۔ حسین آہدے منگ کیا منگدیں؟ آہدے مولا، مولا، کوئی زر دولت نہیں منگدا، ایہو کجھ منگدا، یا دھی دے آکھے تے میدان ونڄݨ ݙے، یا توں امام دعا منگ، تیݙی دھی دے قدماں چ مر ونڄاں۔ لفظ نہیں بھئی، تصور توں گھن کے آخری عزادار تک ڳلیاں چ روسے، ایݙا ݙکھا لفظ۔ جݙاں عباس آکھے نا، تیݙی دھی دے قدماں چ مر ونڄاں، حسین آہدے عباس، تیں جئیں بھرا دی موت منگ کے وت میں کیوں جیواں؟ تیں جئیں بھرا دی موت۔ زندگی ہوئی جوان۔ آہدے مولا میکوں ٹور۔ بس میں مضمون چھڑیندا پیاں۔ حسین آہدے تیکوں میں نہیں ٹورنا۔ آہدے مولا میکوں کئیں ٹورنا ہے؟ توجہ، میکوں کئیں ٹورنا ہے؟ تصور بھرا نہ چھڑیندا، جملے پڑھدا۔ حسین آہدے تیکوں میں، سارے ٻولو یار، تیکوں میں، تیکوں میں، میں نہیں ٹورنا۔ آہدے مولا میکوں کئیں ٹورنا ہے؟ قدر کریندے لفظ دی۔ حسین آہدے عباس، تیکوں ٹورنا ہے جیں تیکوں ٹرݨ سکھائے۔ تیکوں ٹورنا ہے جیڑھی تیݙی ضامن ہے، جیں تیݙے سہارے تے وطن چھوڑائے۔ توں اوندا ضامن، او تیݙی ضامن۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ زندگی ہو مولا تیری لمبی زندگی ہو۔ او پیا آہدے کتاباں تاریخی جیویں لکھا پئے، جیویں تہاݙے بزرگ پڑھدے ہن، حقیقت کھڑا پڑھدے ہن۔ منوں آن گواہی ٻیٹھے ݙیندے حق دی۔ حسین آہدے تیکوں میں نہیں ٹورنا۔ چلو بس میں چھڑیندا پیاں، میں تیں حکم کیتے۔ اڳلا جملے پڑھدا۔ میں مطمئن تھی کے نوکر ہاں۔ ملکہ شام آ ڳئی۔ پہلے چھڑیندا پیاں، تہاݙا احساس پیا کردا، میں تہاکوں جلدی میں چھٹی ݙیواں، نہیں۔ چلو ݙو مجلساں رہ ڳئین، زندگی دا کوئی پتہ نہیں۔ عالیہ سیݨ آئی، عباس دا سر کتھے؟ چاچا لالا تصور آہدے عباس تیری وفا توں صدقے۔ حالانکہ بھتریجیاں دھیاں ہوندیاں ہن، دھیاں ہوندیاں ہن۔ لالا ایویں نا، سکیاں بھتریجیاں دھیاں، غیرت مند واسطے سکیاں بھتریجیاں۔ عباس دا سر کتھے جوانو؟ جیڑھے ٹائم ملکہ شام آئی ہے نا، عباس دا سر حسین دی دھی دے قدماں چ۔ سݨ وت حکم ݙتی تصور بھرا، بھائی عمران، عباس سر نہیں چایا، رخ موڑے۔ علی دی دھی، سردار زادی، میں نوکر نہ پیا آہدا۔ ہائے، میں نوکر نہ پیا آہدا، سردار پیا آہدے، میکوں میدان تئیں ٹورݨے۔ تصور بھرا، اے کہیں ذاکر دا لفظ نہیں وی، جیڑھا میں ہݨ پیا پڑھدا ہاں، تیݙے بابے صابر دے، دنیا قیامت تک پڑھسی، پڑھدین۔ اے میݙا بابا پڑھدا کہ اللہ میں کہیں نبی کوں جرات اور حوصلے والا، کہیں نبی، نبیاں دی ڳل ہے، کہیں نبی کوں خان صاحب، کہیں نبی کوں اللہ پاک ایویں جرات، ایویں حوصلے والا بھرا نہیں ݙتا جیویں اللہ حسین کوں حوصلے والی بھیݨ ݙتی ہے۔ ݙٹھے نہیں لڳدے نہ زیادہ روݨا، تھوڑے روݨے۔ جݙاں عباس آکھے نا، میکوں تئیں ٹورݨے، تیݙی سئیݨ اے نہیں آکھا، اے نہیں آکھا جو میکوں سوچݨ ݙے۔ وت زندہ باد۔ میں تیکوں انشاءاللہ اگر نامی پڑھی تو میں تیکوں ݙسیساں کہ وت کیویں ڳئی۔ امام آپ آکھے، حسین آپ آکھے، ݙاہویں دے ݙینہہ آکھے، قربانیاں دے ٹائم آکھے، امام آکھے توں ودھ ڳئیں۔ چلو میں لفظ پڑھاں چا، پتہ نہیں مر ونڄاں کل نہ آواں، میں پڑھدا۔ ݙاہویں دے ݙینہہ تئیں حکم نہیں تاں بس سݨ۔ ݙاہویں دے ݙینہہ جیڑھے ٹائم تیݙی سئیݨ دی لتھی ہے نا جوڑی، جݙاں نسل مک ڳئی ہے، تے حسین آہدے ہاں پتر ہی نہیں سنبھال۔ ٻئے پاسے منہ کر کے آہدی ہے، میکوں نہ ݙے، جیندا مال ہے اوکوں سنبھال۔ کر ماتم۔ حسین سوچے، اے پتراں کوں روندی نہیں، اے ڳل اتھاں ودھی ہے، اتھاں۔ اے روندی نہیں۔ اور فطرتی بات ہے، کہیں دا، بھائی عمران، پورا مجمع میݙی گواہی ݙیسو، شیعہ سنی، کہیں دا جوان مر ونڄے نا، یا کہیں دا ہک پتر ہووے تے اوندی نسل مک ونڄے، او نہ رووے، او نہ رووے نا۔ فطرتی بات ہے، ڈاکٹر حکیم کول ݙیسو، خان صاحب، ڈاکٹر حکیم ہکا ڳل کرسی بھئی کوشش کرو، ایکوں رواؤ، اے بوجھ ہٹے، نہیں تے مر ویسی۔ اے جو نہیں وی کیتی، حسین توں وݙا ڈاکٹر ݙکھا اللہ دی کائنات وچ، جیڑھا دین دا، جیں دین بچائے۔ سݨدا ٻیٹھے ہیں؟ حسین سوچے روندی نہیں، حسین ڳل تبدیل کیتی۔ حسین آہدے عالیہ بھیݨ، اور حسین اے وی سوچے، اے روندی نہیں، اے مر ڳئی تاں وت ہر شے مر ویسی۔ اے مر ڳئی، ٻولو۔ اتھاں نانے دا دین ہی دفن ہووے سی، 124000 نبی دی کمائی۔ میݙے بابے علی دی ضرب، میݙی ماں دا پاسا جیڑھا زخمت تھی، حسن دے جنازے دی کربلا دفن تھی ویسی۔ حسین آہدے عالیہ بھیݨ، مبارک ہووی۔ بی بی آہدی کیڑھی ڳل دی؟ ہاں، مبارک، تیں میکوں ایݙے کیتا میں تاں آ ڳیاں۔ مبارک کیڑھی ڳل دی؟ حسین آہدے توں قربانیاں چ ودھ ڳئیں، توں حوصلے چ ودھ ڳئیں، توں صبر چ ودھ ڳئیں۔ بی بی آہدی حسین تیݙے کول ودھݨ تاں کہیں نبی دی جرات نہیں، میں کیویں ودھ؟ حسین آہدے میں امام ہاں، امام عادل ہوندا ہے، عادل پیا کرداں۔ حسین آہدے عادل، بی بی آہدی ہے وت میکوں او فرق ݙسا۔ حسین آہدے دین واسطے ݙتے میں وی ݙو پتر ہن، اے فرق ݙتی میں وی جوڑی ہے۔ اکبر پہلے، اصغر یعنی کہ وتھ ہے نا، اے وتھ، ہک وتھ ݙیندے ہو نا، اکبر پہلے، اصغر بعد۔ حسین آہدے عالیہ بھیݨ ہک تاں پتراں کوں رنی نے ایں ودھ ڳئی، قربانیاں چ ایں ودھ ڳئی جو تیݙی جوڑی ہئی، تیݙی نسل مک ڳئی ہے۔ ہݨ ݙاہویں دی دیگر توں بعد تیکوں ماں سݙݨ والا کوئی نہیں۔ ہݨ پتہ لڳئی؟ تصور بھئی ٹھیک پیا آہدا۔ ادھ دی بھائیوال نہیں جیویں ذاکراں تکیہ کلام بݨا گھدا یا مولویاں، اے ہے ودھ دی بھائیوال۔ او میں صدقے تھیواں۔ ہݨ لفظ یاد تھیوے، کیا آکھس؟ میں ٹرݨے۔ تیݙی سئیݨ آکھے حسین کوں، حسین سچ عباس کوں، میں ٹرݨے۔ حسین آہدے عالیہ بھیݨ، توں ایندی ضامن، اے تیݙا ضامن، میݙو ݙیکھے آہدے حسین۔ بی بی آہدی ہے، میں ٹرݨے تاں وت میݙے بابے دی شبیہ کوں مٹی تے کیوں سمائی؟ اٹھی ابا، جنگی وردی پا، ہتھیار لا۔ بس تیکوں نہ تھکیندا، اتھی ویݨ کریندا۔ گھوڑا اندر گھن آ۔ مگر لفظ قیمتی ہن، قدر کریں۔ گھوڑا، سارے ٻولو۔ جوانو میݙو ݙکھائے، جوان میݙو ݙیکھیں۔ گھوڑا، تیݙی سئیݨ پئی آہدی ہے۔ حوصلہ ݙیکھ نا۔ بی بی آہدی میں ٹرݨے تاں میݙے بابے دی شبیہ کوں مٹی تے نہ سما۔ حسین آہدے میں نہیں سمایا، آپ ودا سمدے۔ بی بی آہدی اٹھی عباس، جنگی وردی پا، ہتھیار لا، تیں سوہݨی ہائے کیتی ہے۔ انہاں دی توجہ نہیں ہے۔ انہاں دا خیال گھر والے پاسے ہوسی، توجہ کر پن۔ جݙاں حسین تے ہتھیار، حسین تے عالیہ بھیݨ، سارے ہتھیار لا۔ سارے نوکر۔ حسین آہدے، توں تاں ہتھیار آہدی نا، میں کوئی ہک نیزہ ݙیواں۔ اے ولسی تݙاں، جݙاں زمین تے میݙا دشمن کوئی نہ ہوسی۔ کئی تھکے ٻیٹھے۔ حسین آہدے، عباس، جیڑھے جنگ کریندن، او بھیݨیں نال نہیں کھلدے۔ میں جنگ نہیں کرݨ آیا، میں مشن کوں بچاوݨ آیا۔ بس اجازت دا سبب دھی بݨی، سوہݨی مکاݨ ہو ڳئی۔ دھی، بھتریجیاں دھیاں ہوندیاں ہن۔ اجازت دا سبب دھی بݨی، اجازت بھیݨ ݙتی۔ 13 سالاں دے جوان، تہاݙے سے دا لفظ چڑھایا، قاسم دی ماں۔ ہائے، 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 ہائے۔ چڑھایا۔ ہائے۔ واہ واہ۔ اللہ ماں۔ واہ۔ زندگی ہے۔ واہ واہ۔ بس اجازت مل ڳئی۔ گھنٹے دا مضمون چھوڑ کے میں آندا پیاں وین دے قریب۔ مقصد چاچا اڄ جنگ نہیں، مقصد عباس دا ہا پاݨی۔ مقصد ہئی میں پچاں یا نہ پچاں؟ اے مشک ٻولو، اے خیمے پہنچ ونڄے۔ چار دفعہ خیمہ دے نزدیک پہنچے۔ ہک شامی آکھیا، عباس تیکوں جنگ یاد ہے، علی دیاں دھیاں دے خیمہ کوں اڳ لڳ ڳئی۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، ہتھ اتاں کرو۔ کربلا دے زوار ڳئے ہو تساں کربلا؟ ہائے ہائے۔ میݙی گواہی ݙیسو۔ تیں تاں ہائے کیتی، انہاں کوں بھیݨاں دا پردہ ایݙا پیارا، جنگ بھل ڳئی۔ ہک کمینے چھپ کے وار کیتے، پہلے پہلے عباس دا سڄا بازو قلم تھیا ہے۔ وت کھٻا بازو، اے تھک پئے بلا، تھک پئے، ساہ کڈھ۔ زندگی ہووی، مولا رنگ لاوی۔ میں تاں سارے مجمع کوں آکھے ساہ کڈھو۔ اڳوں ساہ نہ کڈھیں جو آخری ویݨ ہے، آخری مکاݨ ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ بازو پہلے کیڑھا؟ کوئی بے اولاد ہے؟ شیعہ یا سنی ہے، 7 محرم اڄ منگ، اتھوں منگ، کوئی بیمار ہے پن، عباس دے بازوآں دا صدقہ قبول نہ تھیوے، ٻیا لا کے میݙا گریبان نہ پئے، منگ دلوں۔ ایݙا ݙکھا لفظ، اڄاں بازو ملنگ، بازو، اے اتھوں شہید تھئے۔ زمین تے پہنچا نہیں، عباس دے منہ چوں نکلے سکینہ دی ویڑ۔ وت فرمیندن اصغر دی ویڑ۔ میں تاں مضمون ہی مکا ݙتے ساں۔ اے سینے نال، اے مشک سینے نال۔ لفظ ہو۔ ہر لفظ نال اڳلا لفظ وزنی ہے۔ اے ڳل وچ تسمے، اے ودے نہیں ہوندے مشک چا کے پاݨی پیندے۔ اے اتھاں جگہ ہوندی، ایویں نا۔ اے سینے نال مشک۔ لالے تصور توں گھن کے، خان صاحب توں گھن کے آخری عزادار تک۔ سیدا، تہاݙے گھر دا نوکر ہاں، مظلوم دا، بالکل چھوٹا جیہا ذاکر۔ اس توں وݙی منت ہی کوئی نہیں۔ ایں لفظ تے سارا مجمع ہائے کرے، چپ نہ روائے۔ کیوں جو غربت پیا پڑھدا۔ ہرمل کمینے مشک تیر مارے۔ جیڑھا چپ ٻیٹھا ہے، او عباس دا لڳدا ہی کجھ نہیں۔ ہرمل کمینے مشک تیر مارے، عباس ݙیہدا رہے، پاݨی زمین تے وٹیندا رہیا۔ عباس دی چاچا 30 سالاں دی محنت۔ حوصلے نال۔ اچھا۔ ہائے، ہائے، ہائے۔ زندگی ہووی ملنگ، دعا چا کے دعا۔ اے جھولی چا کے دعا پیا کردا۔ ملنگ بڑا سوہݨا لفظ آکھا ہے۔ آہدے سیدزادہ، پاݨی نہیں لڑھا، عباس دی 30 سالاں دی محنت۔ کربلا دے ٹٻیاں۔ جیویں لفظ ہن پڑھاں یا پردہ پاواں؟ ٻولو سارا مجمع۔ پڑھاں؟ ہے اجازت؟ رووݨے تاں مینوں ݙیکھ، 7 محرم ہے۔ ہک شامی کمینے علی دا پتر سمجھ کے ملنگ، ہک پھلاں دا ہار عباس دے ڳل اچ پاتا ہے۔ او جوانو، پھلاں دے ہار اچوں ہک سڄی اکھ تے لڳائے۔ اکھ زخمی ہو ڳئی، نوفل ملعون کمینے گرز دا وار کیتا ہے۔ عبا دے سر اچ لڳے، لاہندی جا تے نجف دا منہ کر کے آہدے، بابا! توں ڄاݨ تے تیݙیاں۔ آکھو چا، آکھو چا، آکھو چا، پردے دا۔ آکھو چا، بابا، توں ڄاݨ، تیݙیاں نونہاں دے پردے، تیݙیاں دھیاں دے پردے، جیڑھے بے تحاشا روندے ٻیٹھے ہو، جݙاں عباس مولا علی کوں سݙے، مولا پہنچے یا نہیں پہنچا؟ توں میں سݙو آندے۔ انہاں ٻڈھڑاں کوں بند سݨاواں، بابے دے رنگ سݨاواں۔ میݙا بابا پڑھدا ہا، زندگی ہووے حوصلے نال۔ جݙاں عباس سݙے نا بابے کوں، مولا علی آئے، آ کے پتر نال ڳل کیتی سی۔ ساہ کڈھ۔ میݙا بابا پڑھدا، اللہ دی کائنات دے وݙے جرنیل، کربلا دے چپ جرنیل نال ڳل کیتی ہے۔ او بے تحاشا روݨ والے، مڑ مڑ ویندے پئے، سݨاواں؟ چلدا پئے۔ تھوڑا گنڈ پئے۔ سݨاواں؟ مولا علی آ کے چاچا پتر نال ڳل کیتی ہے، اجازت جھولی ودا۔ جیڑھا ویݨ ہے سݨاواں۔ سیدہ دے نجف کنوں ٹری آیاں ٻچڑا تیݙے جنگ دا منہ۔ ماتم کرو نا، ایک تو سݨو۔ سیدہ دے میں وی ٻہوں جنگ کیتے ہن، بھلا کیتے نہ پاݨی ماتم۔ پیا تسا وی مریندا ہے۔ ہݨ ماتم کر۔ پیا تسا وی مریندا ہے۔ او کندھیاں تے دریا اتھوں مار۔ توں تاں کربلا بݨا ݙتی ہے یار۔ پیا تسا وی مریندا ہے۔ پیا تسا وی مریندا ہے۔ او کندھیاں تے دریا اتھوں ٻاہر۔ او تصور ݙیکھ میں دریا۔ سیدہ میں دل اپݨے وچ وزن کیتا ہے تیݙے جنگ دا شاہ۔ یا حسین۔ جی۔ پیا تسا وی مریندا ہے۔ کوکا مار کے رو۔ پیا تسا وی مریندا ہے۔ ماتم کرنا۔ پیا تسا وی مریندا ہے۔ حوصلہ، حوصلہ۔ پیا تسا وی مریندا ہے۔ ہݨ عباس دا جواب، جوانو، عباس دا جواب سݨاواں۔ راوی آہدے، حضور تے میݙے او جنگ وچ بابا ہے فرق زمین آسمان۔ تہاݙی احمد آ نہ رکاب نپے جݙاں توں گھوڑے توں لہندا۔ جی، اڳلا لفظ مر ویسیں۔ راوی آہدے، حضور کوں وچ او جنگاں دے بابا کوئی فکر نہ ہے ارمان دا۔ ایہو تاں مصائب ہے۔ او میݙے نال حضور دیاں دھیاں ہن، او درد ڳیا۔ تیݙے نال حضور۔ دیاں دھیاں ہن او درد کیا۔ حسین دا ویݨ، حسین دی کمر کھل کے ڳل اچ ہے، ݙوہیں ہتھ۔ جی۔ ول۔ جی۔ پہلا۔ میݙے نال حضور۔ میݙے نال حضور دیاں، میݙے نال حضور دیاں او دھیاں ہن او درد ڳیا۔ حق میں۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، جݙاں حسین میدان اچ آئے، ݙوہیں ہتھ کمر تے رکھی ودا ہے۔ سید آہدے، میں توں دور نہ ونڄ۔ ہݨ ماتم گھنا، علم گھنا، میں توں دور نہ ونڄ۔ او نمی ٹر سڳدا جھک کمر غریب۔ علم گھنا۔ گھنا علم۔ میں جیندا نئیں، میݙا چن غازی میݙی لاش سݙے۔ ماتم۔ علم گھنا یار، علم گھنا۔ گھدیا۔ او میں جیندا نئیں او، میں جیندا نئیں او، میں جیندا نئیں۔ ماتم کرنا، ماتم۔ میں جیندا نہ، میݙا چن غازی میݙی لاش سݙے۔ نوکر۔ جی۔ ڳل کراں۔ جی۔ ڳل کراں۔ میں جیندا نہ، جݙاں حسین خیمے آئے، مشک دے ٹکڑے، علم دے پرزے، میݙا بھائی علم گھدی آندے سیب دا، اوندے پرزے آئے، بی بی آہدی ہے، میں کوئی نہ ضامن۔ ماتم۔ میں کوئی نہ ضامن۔ کرو چا استقبال اٹھی کے علم دا۔ اٹھو۔ میں کوئی نہ ضامن۔ اڳاں گھنا۔ میں کوئی نہ ضامن۔ ماتم۔ او تہاݙے برقعیاں دی ہݨ ہر کوئی خود نگراں۔ جی۔ میݙا لہہ ڳیا برقع، میݙا لہہ ڳیا برقع۔ ماتم حسین۔ حسین آہدے، عالیہ بھیݨ مکان دی وارث کن ڳئی ہے، میݙی سکینہ کن ڳئی ہے۔ جیڑھے بے اولاد کھڑے ہو پھر گھنائے، سکینہ نے ہتھ ٻدھے، آہدی ہے، ناراض نہ تھیویں، او منگ ٻیٹھے ہیں پاݨی، آئے یثرب دا۔ ماتم کرو نا۔ ساݙی پیاس نے تیݙے، ویݨ کراں مر ویسے، کراں۔ جݙاں شام غریباں دی رات۔ حوصلہ۔ لالا دے پہلا بند سݨا، سید آہدے نجف کنوں۔ آیاں ٻچڑا تیݙے جھنگ دا منہ۔ او میں وی ٻہوں جنگ کیتے ہن، بھلا کیتے ن پا۔ اے کر جا۔ ہݨ مر ویسی۔ سید آہدے پیا تسا وی مریندا ہے۔ اے کر۔ پیا تسا وی مریندا ہے۔ پیا تسا وی مریندا ہے۔ جݙاں شام غریباں دی رات، جݙاں شام غریباں دی رات، ہݨ ٻچے مر ویسن، جݙاں شام غریباں دی رات، مولا علی ملݨ آئے، فرمیندن، عالیا، عباس دے جو وݙے ماݨ ہنی، عباس توں بعد کیویں گزری ہئی؟ بی بی آہدی، عباس دا قاتل میݙے خیمیاں وچ ٻہوں دیر کھڑوتا۔ ماتم! او ظالم آہدا کیویں ڳئی ہئی ظالم۔ حوصلہ۔ او کیویں ڳئی ہئی ظالم۔ تیݙے برقعیاں دا میں توں طنزیہ پچھدا۔ او عباس دا قاتل، او عباس دا قاتل۔ او رب ڄاݨے۔